تجربه من العمر والله. وين بمكة؟ اللهم من أرادنا وبلادنا وأمننا بسوء فاشغله بنفسه ورد كيده في نحره واجعل تدبيره تدميرا عليه. اللهم فرج هم إخواننا في فلسطين، اللهم فرج هم إخواننا في فلسطين، اللهم فرج هم إخواننا في فلسطين. اللهم كن لهم معينا ونصيرا ومؤيدا وظهيرا. اللهم تقبل شهداءهم وداو جرحاهم واشف مريضهم وأطعم جامعهم. اللهم عليك بعدوك وعدوهم يا قوي يا عزيز يا ذا الجلال والإكرام. اللهم عليك بالصهاينة المحتلين، اللهم عليك بالصهاينة المحتلين المعتدين. اللهم شتت شملهم، اللهم شتت شملهم وفرق جمعهم واجعل دائرة السوء عليهم. اللهم احفظ المسجد الأقصى واجعله شامخا عزيزا إلى يوم الدين. اللهم فرج هم المهمومين من المسلمين ونفس كرب المكروبين واقض الدين عن المدينين واشف مرضانا ومرضى المسلمين. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر. طالعين الجدة المدينة المنورة. طبعا أنا والأخ أحمد إن شاء الله عمره مقبولة سعيدة إن شاء الله عمره مقبولة. انتظرونا حصريا في مكة المكرمة إن شاء الله لأول مرة. حلوة حلوة زين الأجواء، يعني الجو زين بغداد يعني. Welcome to Saudi Arabia. وهسه رايحين نسوي الإحرام. طبعا اشترينا الإحرام وهنا الميقات، هنا تاخذ الحمام وتلبس الميقات، وهنا بتروح المكة تسوي الحج، تسوي العمرة. شلون الاجواء؟ الاجواء حلوة ان شاء الله. هسه رايحين نسوي الاحرام. طيب جيب. ما ما ادري. يعني بتفروا. ايوه من تحت يكون مفتوح. مفتوح ايه. تمام. وتنزلوا ايه مثل الحزام. شلون شو يسوي؟ تفره والنوبه تنزل بدون الحزام يعني. ايه حلوة. ثلاث لفات. ايه ثلاث لفات يكون تمام. خلاص ايه. يعني ما يخرج. صحيح. نلعب شوف ثاني ما يخرج. عادي شوف. ان شاء الله تكون عمره مقبولة للجميع. خليكم ويانا. لاول مره في بيت الله ان شاء الله. I have to clean. هذا اخير مره تشوفون شعري، طبعا راح نزين هسه رايحين إن شاء الله. العمره. زين. طبعا فيقصون شعرك، هذا البارحه سواها، احنا زينونه بس قصوا بس شيء Same like قليل. that. We're gonna be like him. We're gonna راح نزين اصلع اليوم. فان شاء الله اليوم نطلع للمدينه بالليل، تقريبا تبعد عن مكه تقريبا 3 ساعات، فراح نوقف اكثر من موقف زياره. What they زيارة. call the stoppers? It's a different names. غار ثور, غار حراء, and too much. I don't know everything's name. So bus driver was says you, that's a point, that's a name, and go and your prayer and come back in 15 minutes. So فان شاء الله تكون اليوم العمره الثانيه. هسه تقريبا الساعه 8 الصبح. فالبارحه احمد طبعا مات من ورا المشي، يقول شوكت نكمل سابع لفه، كل ساعه يقول لي، حتى خربطنا، يمكن صفا سوينا ثمان والمروة. صفا والمروه بس. Yeah, today I have to. Today we have to do it again. So لازم نسوي مكة سبع مرات، والنوب نروح نمشي الصفا والمروة هم سبع مرات، وهيك نكمل العمرة. For me, it's too much hard, Safa and Marwa. Oh no, we have like Mecca is because the sun is hot, but No, Safa Marwa is easy. Just walk. It is Oh, AC. My foot was paining too much. Really? Same thing, me too. I was struggling. I'm not easy to No, Safa to me- Marwa. To me, Makkah it's is easy. Okay. Really? It's a small circle. Yeah. Mecca is nice, yeah. Yeah, but, مكة It's a مكة small قريب circle. قريبة، يعني الفرة صغيرة، بس was الصفا easy, والمروة Mecca. تقريبا طويلة Safa الفرة. Marwa is hard. فإن شاء الله تكون عمرة مقبولة إن شاء الله من الجميع. آمين. أول إن شاء الله. مرة في المدينة. ندعيكم إن شاء الله. What's the time is what? وندعي لكم إن شاء الله. Take care because others. इस तरफ को साथ में अंदर एंटर हो गया। طبعا هاي الصفا والمروة لازم تكملها سبع مرات. حتى ترضى. حتى ترضى. إن الصفا إن الصفا والمروة. السلام عليكم. وهسه كملنا تقريبا. لما تخلصون العمره لازم تزينون اصلا حتى تكمل العمره. فزينا الصفر، الحمد لله خلصت العمره وهسه راجعين. عمره مقبوله ان شاء الله. اليوم راح نجرب ابو لبن. ابو لبن؟ وش اسمه؟ لبن. ابو لبن، ايه. طبعا مشهور في السعوديه، فراح نشوف ان شاء الله. جربنا الكبسه وهسه راح نجرب طبعا. شكو شيء حلو هنا تجون لما اقول لكم شغلات حلوه، يعني مش شايفيه بس بالتيك توك والمواقع التواصل الاجتماعي. فاليوم اول تجربه لابو لبن تكون ان شاء الله طيبه. We are only three persons. Three, just three. That's for three persons. Oh my God, it's the same like a bomb. This is more like 10%. So it's enough for five people. Yeah. I like it. Is it like a birthday cake? Yeah, it's the same like a body cake. You have to stay. Can you zoom it? Can you zoom it? Look at this. How nice. طبعا اكبر وليمه من ابو لبن. Okay. So now I have to try and I will say you. It's a. تحط شويه ماطه. طبعا. Like 5 out 10, 8. طولنا وبعدها ما خلصنا. 10 by 10. 10 by 11. بعدها ما خلصنا. You guys full? No yet? You should 10 by 10. 10 by 10. Very nice. It's from Italy, you know the best which. And he approved it 10 by 10. Yeah. Okay. I don't see it same like that. Okay. Nothing. They don't have it. Guys, Same like that. you should try it. بلبن. باللبن. Number 1. محمد رمضان. جبل الثور هناك عندنا هنا ثلاثة جبل. جبل نور. طبعا هسه طريقنا المدينة ركبنا فان تقريبا طريق 4 ساعات. India رايح والعراق والسعودية بس. مسجد عائشة. جامع سيدنا عائشة. مويه جا كثير وهذا ايش اسمه؟ ميه كثير؟ كاليفورنيا؟ لا مو كاليفورنيا، الاسكا. الاسكا؟ ايه مويه جا كثير. لا الشارع بن خليل، شارع زياد، بسم الله. هو فوق كم واحد هو لازم يخرج. هسه ترامب اجى قال احنا يعني شو اسمه؟ قال احنا اي قال لازم نمسكهم ونرجعهم على البلاد. مكسيك برا بلد. في ناس من كله يبقى برا. في ناس من الدول العربية، مصر. طبعا جامع بلال. طبعا وصلنا الحمد لله المدينة، طلعنا من جدة تقريبا الساعة بال 12 الصبح. وهاي اجواء جدة، جدة شوية المدينة قصدي احلى. فرايحين هسه نجرب البيك. طبعا مطعم مشهور هنا بالسعودية، هو اصله سعودي ولا مصري؟ طبعا سعودي البيك. طبعا وصلنا البيك، وهسه من امام البيك اقوى مطعم سعودي من المدينة المكرمه. طبعا مسجد النوبي ورانا، مو اسمه؟ النبوي، مو النبوي، نبوي. وهذا طبعا البيك من اطيب الدجاج، والله ضقناه احنا، ضقت انا بجده، ضقته بجده، بس مو كان طيب، مو ذاك يعني الدجاج. بس احمد كتل نفسه، قال لي يلا جرب هذا يعني الفرع الثاني. هذا طبعا بالمدينة الفرع، فراح نجرب، فان شاء الله طيب المرة الثانيه. طبعا نطلب منه وتجي تنتظر هنا. يمكن هاي طلبناها احنا طبعا ب5 ريال، ارخص مطعم هنا. طبعا الطيب لازم تعطي receipt. هذا كنتاكي مو جبناه ذيك المرة؟ مو جبناه ذيك المرة، مو نفس الكنتاكي لو غيره، ذاك مسحب لو اللي طلبنا هاي لو هاي؟ رجال ما بروستد. هاي نجيب او لا هاي نجيب مرة. هسه نجيب، اذا ما شبعت نجيب مرة ثانية. طبعا هذا شنو هذا؟ اللبسه ولا شنو؟ والله تجي احنا طلبنا هيك. ياباني هذا لفه عادية مو من هذا. لك شنو هاي بالشارع؟ طبعا ما عندهم مكان تقعد بيه، فلازم تقعد بالشارع تاكل. هذا الدجاج بروستي. What's up, man? طبعا من هذا الكاميرا؟ الكاميرا وريني كده. ما شايفها قبل؟ بتصور يعني وكده؟ بتصور يعني. منين دي جايبها؟ هاي مشتريها اونلاين. من هنا؟ لا مش هنا. منين؟ من امريكا. امريكا؟ اسمها 360، يعني صور لك. أيوة داير ما داير. دي فيها كارت memory؟ اي فيها كارت، لا هي بتجي معاها كارت داخلي. تبقى معاها كارت داخلي. وهذا ينشال يعني بينشال، بتحطه بالعربية وتصور بيها. تصور وانت ماشي. اي انت ماشي. اي. شلون احمد؟ اعطيه من ال location اللي بعده؟ طبعا نفتح هذا. طبعا انا كملتها ماكو. هذا يجي 7 قطع. ما حطينا اثنين هذا. شنو اثنين؟ كله اثنين 7. طبعا هذا كله يجي 30 20 ريال. طبعا 20 ريال. 37 يعني تقريبا 10 دولارات. طبعا تجي وياها ثومية. ما حاطين؟ ما حاطين؟ لا والله. قليلة. شنو السالفة؟ راح تجيب لنا بعد. تمام. بس كيس واحد؟ لا شنو تجينا؟ ماكو بعد؟ لا. روح جيب لعب. هذا مسجد النبوي من أجمل المساجد. طبعا الأجواء من مسجد الحرم. طبعا هسه بس خلصت صلاة العشاء، واحمد من ورا البيك خلانا نتأخر على صلاة العشاء. بس لازم ننتظر يطلعون حتى نروح نصلي. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. السلام عليك يا حبيب الله محمد. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا السلام عليك يا أبا بكر، السلام عليك يا ثاني اثنين وهما في الغار، السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم السلام عليكم ورحمة الله. أحمد، مسجد القبة. طبعا أول مسجد بنى بالمدينة أول ما وصل للرسول عليه الصلاة والسلام. طبعا هذا البستان يقول لك بستان أثري، مو؟ هذا الجامع وهنا المطاعم عندكم القهاوي، بس هاي هسه فارغة الصبح، بس كم واحد فتح، بس بالليل تكون متروسة هاي. والله اجواء حلوة. فهسه طلبنا قهوة، نبي قهوة من الصبح. طبعا هسه راجعين المسجد النبوي، من مسجد قبة إلى مسجد النبوي، تقريبا طريق قبة تقريبا طريق 40-30 دقيقة مشي. اما عندهم اكو سيارات golf car، ياخذوك تقريبا ب10 ريال النفر، بس هسه تقريبا 7 الصبح، فخلينا واحد يمشي رياضة، رياضة الصباح. إيه. هذا الطريق طبعا طريق حلو، تمر على أكثر من جوامع هم بالطريق من هنا للمدينة. فإن شاء الله اليوم بعد لنا يومين بالسعودية ونطلع. فكانت عمرة والله حلوة، تجربة حلوة، وعمرة مقبولة إن شاء الله. امين. آمين. مسجد أبو بكر الصديق عليه السلام، وهذا مسجد عبالي مسجد الإمام علي، بس ما طلع مسجد الإمام علي. هذا يا مسجد؟ هذا مصنع الغمامة. لا، هذا مسجد الإمام علي يمكن. اي، هذا مسجد الإمام علي، وهذا مسجد أبو بكر الصديق عليه السلام. مسجد الإمام علي عليه السلام، طبعا المسجد النبوي ورا هاي، ورا مسجد الإمام علي. السلام عليكم. طبعا هم صغير زين، يعني هم نفس جامع أبو بكر الصديق من جامع علي عليه السلام. سبحان الله، نفس السياج بالنجف. طبعا هذا الجامع مال الامام علي، وهاي المدينه، يعني بصف قبر النبي عليه الصلاه والسلام. بس هذا اكبر جامع، اكبر واحد منهم. هذا شو اسمه الجامع قلت عليه؟ بكر؟ لا، ابو بكر ذاك. ما اعرف شو اسمه. هذا ما أعرف، هم صحابي. طبعا اجواء حلوه. اليوم يوم شنو اليوم؟ اليوم احد؟ اي، اليوم احد اليوم. دولة المدينة، هسه حنرجع جدة إن شاء الله. ان شاء الله بالطريق لجده. شلون التعب؟ حارة والله، حارة اليوم يا حار حار، جو حار. كنا بمي ماكو، كلها مقطوعة، هاي مقطوعة كلها، كلها عطلانة يقولون. اضحك، سوي شي. ثقيلة. Yeah.